سورۃ العمران آیت 142 سے 146 روٹ ورڈس. حسب تم حاسین با تدخلو دال خالام جاہدو جیم ہادال تمنونا میم نون نون تلقوہ لام قاف یا رأیتموہ را حمزہ یا محمد حامیم دال رسول را سین لام الرسول را سین لام ماتا میم واو تا قتلا قاف تا لام انقلبتم قاف لام با عقابکم عین قاف با ینقلب قاف لام با عقبیہ عین قاف با یدر ضاد را را سیجزی جیم زا یا الشاکرین شین کاف را تموتا میم واو تا بِإِذْنِ حمزہ زال نون معجلہ حمزہ جیم لام یورد را واو دال ثواب سا واو با نؤتیہ حمزہ تا یا ربیون را بابا وہن واو ہانون اصابہم صاد واو با ضعوف ضاد عین فا استکانو کاف واو نون